بلوچستان ءَ وانگ ءُ زانگ ءِ پڑ تباہی ءِ آماچے۔ ضلع اوستہ محمد ءُ ضلع جعفر آباد ءَ محکمہ وانگ ءُ زانگ ءَ مزنیں کچ ءَ زالبول ٹیچر غیر حاضراں۔ اے زالبول ٹیچر پنجاب ءَ نشتگاں ءُ پگار زورگ ءَ آں۔ انچیں گرلز اسکول ہستاں، ہمودا اسکول ءِ ہچ وجود نیستے، نہ نودربراں، نئیکہ ٹیچر، بلے ہمک ماہ اے زالبول ٹیچراں پگار رسیت۔ بلوچستان ءَ وانگ ءُ زانگ ءِ پڑ تباہی ءِ آماچے۔ ضلع اوستہ محمد ءُ ضلع جعفر آباد ءَ محکمہ وانگ ءُ زانگ ءَ مزنیں کچ ءَ زالبول ٹیچر غیر حاضراں۔ اے زالبول ٹیچر پنجاب ءَ نشتگاں ءُ پگار زورگ ءَ آں۔ انچیں گرلز اسکول ہستاں، ہمودا اسکول ءِ ہچ وجود نیستے، نہ نودربراں، نئیکہ ٹیچر، بلے ہمک ماہ اے زالبول ٹیچراں پگار رسیت۔